جنداں چو دیما گروم بھی کرتا۔ تو اے باز امپورٹنٹ ہے، باید ہر سطح ءَ ما اشرا انکریج پہ کناں اور مخلوق ءَ را کہ پیرنٹس بہ بی یا کہ تی فرینڈز بہ باں یا دومی بھی مخلوق ءَ را موٹیویٹ کناں یا کہ تو اسپورٹس کے ہستیں ڈپارٹمنٹ انی کہ انچو ما گپا اتاں، باز ڈپارٹمنٹ ای چیزاں انکریج کناں۔ اگاں ما انو ٹیکنالوجی ءِ گپا بجناں، ٹیکنالوجی ءِ بلا بلائیں کہ فرم جیسے گوگل ہیں یا دومی سے شما دیستا یعنی آفس ءِ تھا انڈور ایکٹیویٹیز ہستاں کہ تو اگر لیٹس سے پروگرامنگ کنگا ہے یا دگہ یک ایکٹیویٹی ہے تی ذہن انگیج ہیں، ترا آرا شے مطلب فری کنگے واسطہ یا آرا کمو فریش کنگے واسطہ تو گیمز آنی نیمگا رہے۔ اور وتی گیمز کے ہستاں آرا ترا فزیکلی فٹ بھی داراں، ذہن تی فریش بھی کن۔ ہاں، باز جوان۔ جی شرف داراں، گپ مجلس بوگیں گیمز آنی حوالہ تو گیمز ہر وڑیں بواں، انڈور بواں یا آؤٹ ڈور، یا ذہنی بہ باں یا جسمانی بہ باں، درستانی وتی وتی ارزشت و اہمیت ہستیں۔ باز انچیں لیب گوازی ہستاں کہ آہانی ایکسرسائز سک باز آں، لہتیں ہلکائیں یا کمیں ایکسرسائز آں، بازا ذہن کم کارمرز بی، بازا زیادہ بی۔ تو لازم لیبا گوں تعلق ہیں، پدا ہما مردم یا ہما نودربر یا اسٹوڈنٹ یا ہما نوجوان ہے، ادوناکی کہ کوان لیبا یہ شوق زیادہ ہیں۔ تو آزادی کہ ہر لیبا کہ کنگ لوٹی و بعدیں بکن، لوگ توکا کنتے، اسکول تا کنتے، یا وتی ہما دفتراں چونکہ غلام جان گپا کہ بازیں انچیں کمپنی ڈپارٹمنٹ ہستیں کہ آ وتی گیمز ہستیں، گراؤنڈ ہستاں، تو اے حوالہ بایدیں کوشش بکن حکومت سرکاری سطح اے حوالہ دلچسپی بدن۔ جی، شیخ صاحب، بلوچستان سطح گپ بوگا تو ادا کوئٹہ سطح چے وڑے ماحول ہستیں لیب و گوازیانی، تو وت ہم کرکٹ کتا و باقی آنگا کنگا ہے۔ تو ادا کوئٹہ تہا چے وڑے ماحول تو گندگا ہے لیب و گوازی و حوالہ چیزی بہ شرف دارا سرپد بہ۔ پچا کرکٹ تہا ماحول و کوئٹہ سطح ءَ باز ہست۔ ہاں۔ تو دگہ روچاں بل ہفتہ کے تا دو روچ خاص کر۔ یکی جمعہ، یکی یک شنبے روچاں۔ تو ایوب اسٹیڈیم ءَ برو، کرکٹ واسطہ جاگہ نہ رسی۔ ہاں۔ اصل درائیں مردم لیبا۔ درائیں مردم ہما روڈ ءِ سرا کرکٹ گوازی کنگا ہیں۔ او یک وقتی بلوچستان ءِ کہ ہاکی ٹیم ءَ پاکستان ءِ ہستیں دومی درجہ ءِ شتریں ٹیم یا، بلکہ پاکستان لیول ءَ ہستیں ہاکی ءِ یک اشتی بلوچستان چیمپئن بھی ہم بوتا۔ او ما ہستیں بلوچستان ءَ نوں یک تو بدقسمتی بچار کہ ہنو تقریباً یک ماہ یا یک ماہ و کپے ساری تر مئے ہستیں زالبولیں کہ ہاکی ٹیم ءِ یک کھلاڑی یا کہ انٹرنیشنل کھلاڑی یا بلوچستان ءِ۔ بلوچستان ءِ، آ ہستیں یورپ ءَ پہ غیر قانونی طریقے رہگ ءِ مچین یا کشتی ءِ یک حادثہ ءِ تہا، لانچ ءِ حادثہ ءِ تہا آ ہستیں وفات کو۔ نوں ایشی تہ سوال ہمیں پیدا بیتیں کہ کھلاڑی و کیتیں، بلے آرا دیما مستقبل چی ہستیں؟ ہر دیں آرا مستقبل ما بیتیں، تو پمی وجہ آئینی مات پت یا مردم جند پدا مایوس بیتیں۔ تو کوئٹہ لیول ءَ ترا اسٹیڈیم بھی شریں رسیتیں، ترا کھلاڑی بھی شریں رسیتیں، بلے دیما مستقبل نیستیں۔ مستقبل نیستیں۔ نوں من ترا شرطیا گوشی کہ اما شما ادا نوں چار مردم نشتگاں۔ ما شیشاں شی کسی آرا شیشاں منی سمیت تو کسی آرا جست بکن کہ بلوچستان ءِ یک انٹرنیشنل کھلاڑی کوہنی یا نوکی نے نام ءَ بگر، اما تی سرا کچینگ شروع کنن۔ اما یک سوچے تارے، یعنی لازم۔ شریں نا، نیست۔ پدا دومی گپ ایشیں، یک بدقسمتی ایشیں کہ تئی مچین کہ تئی ای کہ لیب بیتی نا، اسکول لیول ءَ بیتی۔ اسکول پدا تئی سے اسٹیپ ءَ۔ ٹھیک ہے نا؟ تئی پرائمری، مڈل، ہائی۔ آ وقتاں کہ کوہنیں وقت بوتا یا تو مرچی بھی ہر تین گورنمنٹ آنی رولز تو چست بکن تو آئینی تہا کہ تو اسکول ءَ جوڑ کنے، آئی تہا یک گراؤنڈ مسٹ بوتا۔ تو کوئٹہ ہرچی کا کوہنیں اسکول ءَ چست بکن، تو چاہے سنڈیمن ءَ، اسپیشل ءَ، سینٹرل اسکول ءَ، گرامر اسکول ءَ یا دگہ تو انچیں اسکول ءَ گراؤنڈ ہستیں۔ اودا شریں ٹوہیں گراؤنڈ ہستیں۔ اودا مطلب مرچی بھی تی، اے چے گوشنتی، اسپیشل اسکولی، آئی گراؤنڈ ءَ 14 اگست ءِ واسطہ بھی ما استعمال کنا۔ دگہ ہستیں فٹبال ٹورنامنٹ ءِ واسطہ استعمال کنا۔ بلے مرچی دگہ تو بل کہ پرائیویٹ اسکول یہ پاندا تو رہے۔ تی گورنمنٹ اسکول ما جوڑ کنا، چاہے تی پرائمری بھی، مڈل بھی تی، یا حتیٰ کہ مچی ہائی اسکول بھی تی، آئی تا گراؤنڈ نیست نا۔ مطلب تو اسپورٹس ءَ را ہنچو جہلا دور داتا کہ گورنمنٹ ءَ را مچین اہمیت نہ دنت۔ جی۔ تئی ہستیں اسپورٹس ای حالیں، من ترا ہنو نہ بگشی، تو ہستیں نوں انچوکا اسپورٹس ڈپارٹمنٹ کمو شر بوتا، ورنہ شدو ساری تر ہر کسار تو اسپورٹس سیکرٹری بجتے نا یا اسپورٹس منسٹر بجتے نا، آ زورگا تیار نہ کہ تو من چہ کڈے لائن اپ مچین جنگا ہے۔ ادا آئی وہ دفتر تا نشتو مسس جت نا۔ تو تنکہ ما دو چیز مکنا۔ یکی آرا پدا ہما کہ ما پچارا پرائمری، مڈل، ہائی لیول ءَ شیشرا شروع پہ کنا۔ گونڈوانا پدا آئی مستقبل ءَ تنکہ آئی تا ما گوشن کہ ترا مستقبل پچا یک وقتے تی پاکستان کرکٹ ٹیم بوت یا پاکستان ہاکی ٹیم بو، آئی کہ ہرچی کا ٹوہین کھلاڑی تا، آرا مختلفیں ڈپارٹمنٹ آں زور۔ ہنو کہ انچو پاکستان کرکٹ مچینے ایتی، پاکستان ٹیم کوئٹہ وزٹ آت، جی۔ دو مچین ہستی، مطلب، کوئٹہ اور پشاور درمیان یہ مقابلہ۔ بلے ما یک کھلاڑی ءَ چی کو اعزازی انسپکٹر جوڑ کو۔ جی۔ ای ما میں اعزازی جوڑ کو، شدو ساری تر ما پرماننٹ آئینا، مطلب، ہاکی ءَ تو چاہے کرکٹ ءَ گا تو پچارے تئی سوئی گیس ءِ تہا شر شریں جاب بوتا، بینکان انت، as a vice president retired بوتگاں، پولیس ءِ تہا تو برو تنکہ D S P, S P level ءَ شتگاں۔ جی۔ ای درسیں چیزانا ما بند کرتگاں۔ پرچا آئینا ما ای چیزانا داتگاں کہ پمی وجہ باندا روز پچا یک کھلاڑی ہے کہ اصلی کہ تو ما تو زندگی بگوشاں یا لائف بگوشاں لیب ءِ خاطرا۔ آ 32 ءَ شی بگر تنکہ 35 ءَ۔ آئی پد آوڑی کھلاڑی بوت کرت نہ کن۔ تو آئی پد چی بو کہ آرا کہ ہر کجام یک وتی فیملی یا وتی گیسٹ یا وتی جندارا چلائینگی آرا شوداں شی رست۔ ہما وتی لیبا شی رست۔ تو اما چارت ایشی لیبا شی مایوس مبوتیں تو گڑا ای ڈپارٹمنٹ آنی تا شتاں۔ جی۔ ای ڈپارٹمنٹ آ تو آئینا زرتا، مطلب پاکستان ءِ تو کسٹم ءِ تا شر شر تی اولمپین ایز اے کسٹم ءِ تا ایز اے کلیکٹر ریٹائرڈ بوتگا۔ بلے ما مرچی ای چیزا را بند کرتا۔ جی۔ تو ہر دن بند کنے تی چاہے صوبائی لیول بہ بیتی یا تی نیشنل لیول بہ بیتی، تی کہ لیب کہ انچو زوال تا رہ گئے نا، گڑا شدو زیادہ تر زوال تا، مطلب ما مرچا ایشین گیم تا چکا تمغہ کارا۔ ایشین گیم تا ما بوشن کہ آخری مچین تا ایتھلیٹکس تہا ہنو یک مشکلی اللہ بزن 30 سال بعد یا 40 سال بعد یک تمغہ یارتا۔ ساری ہم ما چی کرتا؟ زیادہ سے زیادہ ما ہاکی تا آرتا نا۔ باکسنگ تا ما ہستی، پاکستان ہر دے ہم اولمپک تا پچارا یک تمغہ یارتا نا۔ آ بھی کانسی تمغہ یارتا۔ جی۔ آئی علاوہ چی ہے؟ بلے نو مرچی ہم آرا بھی یارت کرت نہ کنا۔ مطلب ہم ہر دے اولمپک بے دلگوشی زیادہ بوتا۔ ہاں، بالکل سک زیادہ بوتا۔ جی واجہ، باز جوان۔ جی شرف دار، چونکہ میر شیخ گپا ہا کہ بے دلگوشی ضرور ہر چیزا کہ تو دلگوش نہ دیے یا تی دلگوشی تو کا ہوار نہ بی گوں تو آئی اثر لازم اے وڑا بی۔ تو بایدیں سرکار بہ بی یا مات و پت بہ باں یا اسکول ءِ ہیڈ ماسٹر و پرنسپل بہ باں یا وتی اسکول انت تو یا وہ مرچاں پرائیویٹ اسکول و کالج جوڑ بوگا تو بایدیں آ ہمیں وڑا کہ کمرہ روم یا کلاس روم کے جوڑ کن، بایدیں گراؤنڈز واسطہ لازم الما جاگہ جوڑ بکن یا انڈور گیمز واسطہ لازم گنجائش پیدا بکن، پرچہ کہ اے سکیں المی، پرچہ اسٹوڈنٹ واسطہ، ہم اسٹاف واسطہ ہم ضرورت ہیں۔ تو اے بایدیں بہ بی۔ زاہد صاحب، انچو کہ تو گو کہ جنکانی دیمروی بوتا، واقعی بازیں گیم ساری نیاتکگاں و مئے کرا انگا پس ماندگی ہستیں کہ جنک بس لوگ کاراں بکاں یا کسانی گونڈوی یا چی گوشنتے، دوتک جوڑ کاں، بلے پدا لیب گوازی آ چاہیے پابندی جنک بھی کہ مکاں۔ بلے مرچی باز لیب توکا جنکاں مطلب اعزاز و شرپ ہم رستا، بلوچستان کا نمائندگی کوتا، اے نیمگا دیمروی ہم بوتا، تو اوورآل اے بابت چیزے گوشے۔ اچھا، پروفیسر صاحب، گپ ایشیں کہ اگر اے پرائمری سبجیکٹ ہے، بنیادی سبجیکٹ ہے، جی۔ رزلٹ دیما کئے، پروڈکشن دیما کئے۔ جی۔ اگر ایک سیکنڈری اور آپشنل سبجیکٹ ہے، جی۔ گڑا یقیناً ہمیں جنک دوتکی لیب کنا۔ اگر انچو کہ واجہ گوشتا کہ ساری آ اسکول بوتا، ارے گراؤنڈ بوتا۔ ہاں، لازم۔ ساری اسکول، گورنمنٹ اسکول بوتا، آئی تا ہفتگ تا یک روچے اسپورٹس ڈے بوتا۔ لازم۔ گڑا بچک چارگ بوتگاں کہ بابا، اے فٹبال پرفارمنس ایشی شریں، اے بچک کرکٹ پرفارمنس شریں، ایشی دگر ہاکی پرفارمنس شریں، گڑا ایشانی ریکروٹمنٹ بوتا۔ ہاں۔ پدا اے ڈسٹرکٹ لیول، مطلب کوئٹہ ٹو کوئٹہ یا کوئٹہ دگہ ڈسٹرکٹ لیول آ ایشانا کمپیٹ کنگ بوتگاں، ایشان پروگرامز دیگ بوتگاں، ایشان میچ کرتا۔ پدا چر من مروچی اگر یک شریں ایتھلیٹ ہوں، جی۔ تو یقیناً پہ بلوچستان باعث عزت ہے، پہ باعث فخر ہے۔ جی۔ آئی نمائندگی بیتے۔ بلوچستان اچ پدا پاکستان عزت و وقار بیتے، جی۔ کہ اسپورٹس فیلڈ دیما آئے گا۔ جی۔ تو گپ ءِ مقصد ایش کہ government should be serious and should take it serious. ہاں۔ اگر بچار واجہ گو، اگر من اسپورٹس، من شریں کرکٹ پلیئر ہوں، بلے من ایک فیملی ہم ہستیں، ہاں۔ من آئی کفیل ہم ہستوں، ہاں۔ من آئرا مطلب فیڈ ہم کنگی انت۔ ہاں۔ اگر اے پروفیشنل بزرگ نہ بی، مطلب، ہاں۔ آئیے تو برجا داشت نہ کنے۔ ہاں، من اگر فنڈنگ ہم وتی جیباج بکنی، ماس پیسہ ہم بزورین اسپورٹس را خرچ کنی، یک ٹائم کہتے ہیں کہ آخر تو لازم درا راہ بند بنتے۔ جی۔ اگر گورنمنٹ انکریجمنٹ شروع بکن، اے وڑیں بچکانی واسطہ اسکالرشپ بباں، اے وڑیں بچکانی واسطہ ڈفرنٹ ڈپارٹمنٹس جو شریں پوسٹ بباں، پریشان واسطہ پروٹوکولز بباں۔ ہاں۔ گڑا بچار کہ چون، چاہے جنکے چاہے بچکے، درست۔ چون اے فیلڈانی نیمگا موٹیویٹ بنتے۔ مروچا ہر مردم ڈاکٹر بوگ لوٹی، ہاں۔ ہر مردم انجینئر بوگ لوٹی، بلے پلیئر کس بوگ نہ لوٹی۔ چیا؟ آ زانت کہ ڈاکٹر ایک پروفیشنل فیلڈ ہے، باندا من ایک جاب رست کا، من کلینک پچ کرت کنین۔ اگر اے اسپورٹس سارا گورنمنٹ یک پروفیشنل فیلڈ جوڑ بکنتے کہ اگر فرض کر واجہ شر کرکٹ لیب کندے، فٹبال جوانیں پلیئر ہے، اگر اے وتی فیوچر بلوچستان لیول بگندی، پاکستان لیول بگندی، ایشی کوالٹیز زیادہ پالش بنتے۔ جی، لازم۔ ایشی صلاحیت دیما کندے، زیادہ انرجی جنتے۔ شرا معلوم انت کہ دیما پہ من یک فیوچر سیل کنگ انت، چارگ انت۔ سیم لاسٹ ٹائم کہ میں نون سٹنگ ایم این اے میڈم روبینہ عرفان، ایشی یک جنکی بوتا، شریں لیب کنگ بوتا، بلوچستان ریپریزنٹ کنگ بوتا، بدقسمتی بو کہ ایکسیڈنٹ یا شہید بو، بلے ہست، سر، بلوچستان ٹیلنٹ تا واسطے ٹیلنٹ ہست، دیما آیا گا۔ نون ڈفرنٹ من بازیں جگہ دیستا کہ فیمیل، خاص کر ہزارہ برادری یا دیگہ ایکس وائی زیڈ آیا گان دیما۔ جی۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، گیمز با یا فنون لطیفہ، آرٹ، فن ءَ تعلق بی، دنیا ءِ دیما شتگیں اگاں ملکاں بچارے تو آودا ہر شعبہ دیمروی کتا۔ اگاں ما ہمسایگی ملکاں بچاریں تو آہاں فن و آرٹس ءِ حوالہ ہر وڑا میوزک بی، گشندہی بی، ناچ بی یا دگہ بازیں شعبہ باں ترقی کتا۔ بلے مئے پدمنتگیں چاگرد ءَ، سوسائٹی ءَ یا ملک ءَ ہر چیز ءَ ما عیب سرپد بیں یا پروفیشنل نہ ایں، لازم آئی ءَ ما چنچو وقت ءَ پہ شوق پورا کنیں۔ فلم ءِ جوڑ کنگ ءَ چنچو دنیا ءِ توکا ترقی کتا، یا ڈرامہ ءِ جوڑ کنگ ءَ، یا ایکٹنگ ءَ، یا اداکاری ءَ، دگہ بازیں ازم باز آں، پینٹنگ یا عکسکاری بہ بی۔ بلے مئے ہر شعبہ ءَ بچارے کہ آودا کسے وتی شوق ءَ چیزے کن، بلے شوق ءَ دراجیں مدت ءَ آئی ءَ برجا داشت نہ کن۔ پدا آئی ءَ فیملی لازم کفیل بوت کن، آئی ءَ وتی ہرچ و درچ ادا کنگ کپی یا لوگ ءِ ذمہ واری پورا کنگ کپاں، بلے پروفیشنل بایدیں بوئیں، ہر شعبہ ءِ نیمگا پروفیشنل بوئیں، پرچہ شعبہ ءِ زندگی سک باز ایں۔ بایدیں قوم ہما وقتا یا ملک ہما وقتا ترقی کن یا صوبہ ہما وقتا ترقی کن، ہر شعبہ ءِ زندگی ءِ توکا تو ہوار بے گوں۔ تو اے حوالہ بایدیں پروفیشنلزم یا اینوگا باز کمی ہستیں۔ جی غلام جان، انچو کہ اے یک بازیں چیزے مئے چاگردی ہم پدمنتگی ءِ سبب ایں کہ ناوانندگی واسطہ ما ہر چیز ءَ عیب سرپد بیں۔ کسے تو بگوش کہ من کرکٹرے باں، کرکٹرے بے، کرکٹ بوئے، یا عکسکارے باں، عکس کشاں، یا من سنگرے، یا مروچی مئے چاگرد توکا گانا ءِ جنگ عیبے ہم بی۔ دگہ بازیں شعبہ ہاں کہ دنیگا ما عیب سرپد باں، حالانکہ دنیا ءِ توکا دیما شتیں ملکاں بچا آ پروفیشنل آں، آہاں زر ہم کمائینتا، نام ہم پیدا کتا، تو اے بابت چیزے گوشے۔ ایشی ہمیش انت کہ تو انسان کہ استیں وتی کمیونٹیز آنی تھا، تو اے چیزا مطلب دیما برے۔ کمیونٹی دنیا ءِ تھا اگر تو بچارے، کمیونٹی بیسڈ چیز کہ استاں آ زیادہ اسٹرانگ آں۔ جی۔ اور ہر ڈیولپ کنٹریز ءِ تھا تو بچارے، والنٹیرزم، کمیونٹی ورک اور اے وڑیں چیزانی سرا زیادہ توجہ دینتے۔ جی۔ گورنمنٹ کہ استیں آئی لمیٹڈ ریسورسز آں، باز جاگہ گورنمنٹ ترا آ وڑا فیسیلیٹیٹ کرت نہ کن۔ مطلب اگر تو کمیونٹی یا حلقہ بیس ءَ تو یہ چیزا زورے، یہ کلچر ءَ ڈیولپ کنے، تو آخر کار گورنمنٹ بھی مجبور بی کہ آ ایریا تھا انویسٹ بکن۔ ہاں۔ ہنچو کہ ما گنداں دنیا ءِ تھا تی ہرچی بلا بلائیں پلیئر ہستاں کہ بلائیں نام اش ہستیں، ملٹی بلینئر بھی ہستاں، ہاں۔ پیسہ اش بھی باز کمائینتا۔ اگاں آنی پشتا بچارے گڑا آرا تی پرائیویٹ انڈسٹری او کمیونٹی اور اشانی مطلب باز توجہ حاصل ہے۔ ہاں۔ تو اما وتی کمیونٹیز آنی تا، وتی جند کسانی سطح تا، ہما یہ چیزانا اگنور کنگ شروع کرتا۔ جی۔ ہما روچا کہ کسانی سطح ہما اشاں مطلب یک پازیٹیو چیزے زوراں اور گنداں کہ اشی تا اشرا دیما برگی ہیں اور کنٹریبیوٹ پہ کنا۔ ساری ءَ مطلب ما، مئے علاقہ انت، ما درا دیہاتی علاقہ شے تعلق دارا۔ مئے علاقہ انت پیشہ مخلوق میں فٹبال و کرکٹ و مچیانی واسطہ چندہ کرتا۔ ہاں۔ اور چندہ بعد اگا یک گیم ءِ دگہ چیزے بوتا، یک ٹورنامنٹ ءِ ٹاس کرتا، یک شریں ڈڈیں مردمے بوتا، گڑا یہ اعلان کرتا، بابا، یہ ٹورنامنٹ ءِ ما اعلان کنی، ان کا پیسہ ما ہرچ و درچ ما چست کنی۔ یہ درا کمیونٹی ورک آں اور ہمیں چیزاں نہ مخلوق ءَ دیستا دیما شتا، گورنمنٹ ظاہر ہیں پدا اے وڑیں چیزاں گندی، مخلوق ءِ شوق ءَ گندی۔ آ پدا ظاہر ہیں ہما وتی سٹیزنز آنی واسطہ بہتر طریقہ ءِ چیزے فریم کا آئین دیما زوری روتے۔ جی۔ اور بنیادی اگاں ما اشی سطح انٹرسٹ نہ زوراں اور اشرا فروغ نہ دیاں، ظاہر ہیں براڈر مچی ءَ پدا گورنمنٹ بہ بی، چاہے تی صوبائی سطح بہ بی، چاہے تی ڈسٹرکٹ سطح بہ بی، پدا آرا اوڑیں توجہ نہ رسی ظاہر ہے۔ جی، باز جوان۔ جی شرپ دار، پیس و تران بوگا ہیں، لیب و گوازی و زندے ایدگہ پڑا ترقی کنگ یا دلگوش دیگ بدیں، ہر شعبہ زندگی وتی اثرات استاں یا معاشرہ توکا آئی کردے استیں۔ نو ما ہچ شعبہ ڈالچار کت نہ کنیں، آئی پراموش کت نہ کنیں، ہر شعبہ زندگی توکا وتی اہمیت استیں۔ بلے ما باز چیز، لتیں چیز اسپیشل کتا، بلے بازیں چیزاں ما بے حال کتگاں یا ہم مان نیاریں۔ تو اے الم آئی معاشرتی مزنیں خرابی، بدی، تو اے بابت بعد ما سیریس بیں۔ جی، میر شیخ صاحب، انچو کہ موٹیویشن ضرورت ہوں ہستیں و موٹیویشن اویئرنس ہم سک ضرورت ہے۔ پرچہ کہ باز مردم، انچیں مردم ہیں کہ آ لیب گوازی آ اہمیت نہ دیاں۔ یا کریئر کونسلنگ ءِ گپ کے گوں ادا کہ بازیں شعبہاں روگ لوٹاں، پتے نیلاں کہ پہ اے شریں شعبہ اے نے، ترقی نیستیں۔ بلے بازیں انچیں شعبہ ہستن کہ آ مردم سک باز آئی کوشش ہیں، آئی واہگ ہیں، ہما اسٹوڈنٹ بھی یا نوجوان بھی، آ اودا دارگ، آئی ہما قدرتی صلاحیتاں چچو نقصان دا۔ تو لازم اے معاملہ وتی جاگہ ہستاں کہ پروفیشنل کمی ہستیں، سرکاری سرپرستی نیستیں یا اوڑا نیستیں۔ بلے ہما جذبہ کہ ہستیں یا ہما کمٹمنٹ کہ ہما ورنا ہستیں کہ کجام بھی شعبہ بروت، تو یا بتا کہ چیزی کشی۔ اچھا، چوشیں کہ تو گوشے دارگ نا، کہ کسی تہا ٹیلنٹ سک زیادہ ہستیں تو آرا دارے چی بیتی نا۔ آپ نیک نیت نہ دارتی، باز وشاں آئی سمجھا نہیں۔ زانی، آر نیک نیت پچا، آر چوشیں کہ یہ اہمیت نہ زان۔ کھلاڑی نام گرگ مناسب نہیں۔ میں ہستیں یک کھلاڑی ہستا، فٹبال ہے، کراچی ہے، میں جندے بلوچ یا۔ تو آئی لہتیں سال ساری تر میں انٹرویو دیستگا، تو آ ہستیں منشیات پاندا شتگا، چٹ تباہ۔ تو آرا وجہ جست کو چی یا؟ آئی گو کہ منی گس والے منا داشت۔ فٹبالی پاندا منا نیشتی رہے اچھا، گا۔ منی شوق بوتا۔ منا شوق بوتا تو آخر کار انسان پتہ چی بیتی؟ ہما ڈپریشن تہا ہوتی۔ ڈپریشن تہا ہر کا یک حسابیا آرا مچین کنتی، شی ڈپریشن اتر دور کنتی، بدقسمتی آ باز اتر دور کرت نہ کن، باز دور کرت نہ کنتی تو گرا منشیات پاندا روتے نا۔ لازم۔ یک گپی و ای بو۔ دومی گپ ایشیں کہ تئی ای ملک تہا کہ تئی ما بچاراں کہ تئی پیشا کہ ہرچی کا میں بینک بوتا نا، آیاں پرچہ ای گیمانی پاندا توجہ دا۔ آئین بینکنگ رولز انچین ہستے تاں کہ تو یک خاص پرسنٹیج اسپورٹس سرا یا لیب و گوازی سرا خرچ کو۔ حبیب بینک کا ادا کراچی ایک اسپورٹس کمپلیکس جوڑ کو، you be L ایک اسپورٹس کمپلیکس جوڑ کو، بلے مرچی پرچا نیستی، پنجا آ رولز ادا نیستی۔ یک گپے ای بو۔ دومی گپ ای بو کہ مرچی کہ کوئٹہ ءَ 34می نیشنل گیم بوگ ءَ، من ترا ہنو نشی گوشی کہ آرا کجام ٹیم کٹی تی۔ تئی پاک آرمی۔ پاک آرمی پرچا کٹی؟ تنگی 34 بوتگن، 34 ءِ تا من اردیں غلط نہ، 36 یا 37 ہمائی کٹتا۔ دومی نمبر منی حساب ءَ پنجاب ءِ سے یا چار آئی کٹتا۔ آ پرچا؟ ہمی وجہ کہ تئی کہ پاک آرمی ءِ یا آرمی ءِ آ ہر وقتاں چاہے ہر کجام یونٹ بیتیں، آئی تہا ہر کسارا ہر کجام لیب ءِ تہا دلچسپی ہستیں، آرا انکریج کنا، ڈسکریج نہ کنا۔ تو ما بایدیں بلوچستان ءِ تہا ہنو مئے ڈپارٹمنٹ منی خیال چی 36 یا 37 آں۔ تو 37 اور 38 ڈپارٹمنٹ ءَ باید ایں گورنمنٹ یک انچیں رولے جوڑ بکنت کہ جی شمارا کھلاڑی زورگی ایں یا شمارا یک انچیں کوٹا ایر کنگی ایں کہ آ کوٹا اسپیشلی پہ اسپورٹس مین ءِ واسطہ فکس بہ بیت، تو شاہی وجہ شی پدا گڑا کھلاڑی کایاں، آرا نوکری بھی رسیت اور آ نوکری رسگ چی بیت، آرا یک ذریعہ معاش رسیت، آ پدا وتی صوبہ ءَ دیما بارت، صوبہ ءَ پد وتی ملک ءَ دیما بارت۔ باز جوان، نوں مارا وہد ہم باز موقع دیگا نہ۔ زاہد صاحب، گڈ سرا تو چے گوشے، شرپداریں اشکنوکاں، چاروکاں، گیمز ءِ حوالہ مختصر اگاں گپے جنے۔ جی۔ اچھا، منی تو ذاتی رائے ہمیش انت کہ چونکہ گورنمنٹ ءَ ذمہ داری ءَ زرتا، ایکٹیویٹیز آں زرتا، ایشاں برجاہ بداری۔ ہاں، برجاہ بداری۔ پدا ایشاں ڈسٹرکٹ لیول ءَ بہ